میݙے آقا دے یاراں واہ واہ عزتاں پایاں ہن۔ میݙے آقا دے یاراں واہ واہ عزتاں پایاں ہن۔ میݙے آقا دے یاراں واہ واہ عزتاں پایاں ہن۔ میݙے آقا دے یاراں واہ واہ عزتاں پایاں ہن۔ میݙے آقا دے یاراں واہ واہ عزتاں پایاں ہن۔ مٹھے مدینے دے در آ کے تے جندڑے سئیں دے نال آ کے، مٹھے مدینے دے در آ کے تے جندڑے سئیں دے نال آ کے، جیڑھے کر ڳئے کمایاں ہن۔ میݙے آقا دے یاراں واہ واہ عزتاں پایاں ہن۔ میݙے آقا دے یاراں واہ واہ عزتاں پایاں ہن۔ میݙے آقا دے یاراں واہ واہ عزتاں پایاں ہن۔ اور میݙے آقا توں جو پچھیا بنا تصدیق کر چھوڑے۔ میݙے آقا توں جو پچھیا بنا تصدیق کر چھوڑے۔ اوکوں صدیق رب آکھے، جیڑھا سوئی تک نہ گھر چھوڑے، جیڑھا سوئی تک نہ گھر چھوڑے، ودا چھاڑے دیواراں، واہ واہ عزتاں پایاں ہن۔ ودا چھاڑے دیواراں، واہ واہ عزتاں پایاں ہن۔ میݙے مدینے دے در آ کے تے جندڑے سئیں دے نال آ کے، جیڑھے کر ڳئے کمایاں ہن۔ میݙے آقا دے یاراں۔ استاد صاحب ہوراں ہک فرمائش کیتی ہے، میں ہک شعر پڑھݨے۔ تساں بڑی محبت نال سݨدے پئے ہو، توجہ میݙے ول ہووے۔ میں اوں جوان دا تذکرہ کرݨ لڳاں، اے اڄ دا جوان نہ، اوں دور دا او جوان، جیندی 36 لکھ مربع میل تے حکمرانی ہے۔ توجہ ہے؟ ماشاءاللہ۔ 36 لکھ مربع میل تے حکمرانی ہووے تے جیڑھے ویلے سمے، اوندا بسترا ݙساواں کیہو جیہاں ہوندے۔ سݨسیں انشاءاللہ کلیجہ ٹھر پوسی۔ توجہ کریں، کون حکمرانی جہاں دے سراں دی ریت تے سم کے، حکمرانی جہاں دے سراں دی ریت تے سم کے، خدا دی پاک دھرتی تے کیتا انصاف ڄم ڄم کے، کیتا انصاف ڄم ڄم کے، عمر جئیں باوقاراں واہ واہ عزتاں پایاں ہن۔ عمر جئیں باوقاراں واہ واہ عزتاں پایاں ہن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ میں زیادہ ٹائم نہ گھناں، میں جیویں تہاݙے نال وعدہ کر کھڑاں بھئی ہک شعر حضور دے پہلے یار دا تذکرہ کرݨے، بالکل نواں 0 میٹر کلام۔ میں انشاءاللہ اے پڑھݨے تے اوں توں بعد مولا علی دا شان پڑھ کے میݙی حاضری مکمل۔ حضور دے پہلے یار دا تذکرہ سݨسو، انشاءاللہ ایمان تازہ تھی پوسی۔ ہݨ وی ماشاءاللہ تساں بڑے تازہ دم تھی ڳئے وے۔ میں سݨاوݨا چاہنا، توجہ کریسیں۔ اے نواں کلام ہے، کوئی مسٹیک تھی ونڄے تاں محسوس نہ کریسو۔ محبت نال سݨسو انشاءاللہ۔